ها استاد، ڳجهارت اچي ٿي، پڻهين جو ڊگهو ڊگهو ۽ ماڻهي جي، ماڻهي جي چؤڪنڊي، هاڻ پٽ ڀڃ ته خبر پئي. ها، بابي جو ڊگهو ڊگهو ۽ امان جي چؤڪنڊي، ڇڙا هي ڳجهارت گاريون پيا ڏين ها؟ اي نه نه استاد، غلط نه سمجهه، ڳجهارت ڳجهارت، گاريون وري ڪٿان پيو ڏئين؟ ها، واه واه ٻيو، واه سائين واه، بابي جو ڊگهو ڊگهو، امان جي چوڪنڊي، بابي جو ڊگهو ڇا آهي، بابي جو، اڙي بابي جو ڏنڊو ڊگهو ۽ امان جي جتي چوڪنڊي، امان جي جتي چوڪنڊي ها. اي نه نه استاد، ماڻهي جي چوڪنڊي جتي به ڪونه اٿئي، اڃا بچي. اڃا بچي، پوء بابي جي کٽ ڊگهي، ها، ۽ امان جو، امان جي وري اها پيتي ڊگهي، پيتي امان جي، ها. اي نه نه استاد، تنهنجي ماء جي پيتي به ڊگهي ڪونه اٿئي، اڃا بچي. ها. اڃا بچي، اڃا بچي يار. واه واه ٻيو بابي جو ڊگهو ڊگهو، امان جي چوڪنڊي، امان جي چوڪنڊي، بابي جو ڊگهو ڊگهو. اڙي بابا اهو بابي جو قد ڊگهو، ها ۽ بابي جو قد ڊگهو ۽ امان جي چلهه، چلهه چوڪنڊي، چلهه آ منهنجي خيال ۾ امان جي، ها. اي نه نه استاد، چلهه به ڪونه اٿئي، اڃا بچي، چلهه وري ڪٿان آئي؟ ها. اڃا بچي، اڃا بچي يار. واه واه ٻيو بابي جو ڊگهو ڊگهو اهو ڇا آهي بابي جو ڊگهو مون ڀانئين ٿو ڪڏهن ڪونه ڏٺو الائي ڇا ٿي سگهي ڏٺو به هجي هينئر مونکي ياد ڪونهي بابي جو ڊگهو اڙي بابا بابي جو سوچ ڊگهو جا بابي جو نظر ڊگهو ۽ امان جي چوڪنڊي امان جي آرسي چوڪنڊي جنهن ۾ امان منهن ڏسندي آهي آرسي آهي منهنجي خيال ۾ چوڪنڊي امان جي آرسي ها. اي نه نه استاد آرسي به ڪونه اٿئي اڃا بچي. ها اڃا بچي، اڃا بچي يار، اڃا بچي، بس ڳجهارت ڀڃي ڏي، خبر پئي آهي ڇا هي ڊگهو چوڪنڊو ڇا آهي اهو؟ ٺيڪ آهي نه مڙس ۽ ڀلا ڳجهارت ڀڃي ٿو ڏئين. او ڀيڻا ڄٽ، اهو اٿئي پٽڪو پڻهين جو ڊگهو ۽ ماڻهي جي اٿئي گندي چوڪنڊي، ڀيڻا ڄٽ، ايتري به خبر ڪانه اٿئي. اڙي ها يار واقعي واقعي بابي جو پٽڪو ڊگهو آ ۽ امان جي چوڪنڊي وري پوتي آ امان جي چوڪنڊي واقعي پوتي آ ها اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر منهنجو متان ائين به نه هجي.